اول حاجه قالوا لي لي ميدسان فاش عرفت راسي بوزيتيف هي ما تخلعيش سي ريان دو غراف سي جوست اون غريب. دوزيامون قالوا لي لبسي بافيت. تروزيامون عيطي لوالديك راه ما غاديش تباتي في الدار اليوم. راديا طلال 22 عام وطالبة الطب السنة الخامسة في كلية الطب والصيدلة بمراكش. كيفاش تكونتامينيت؟ Probablement pendant mon voyage en Espagne, qui est le troisième pays le plus touché au monde. وفاش رجعت من السفر ما كنت كنحس بوالو، ما كان عندي حتى شي اعراض. 3 ايام من بعد كنفيق avec des sensations fébriles. J'ai décidé de prendre ma température وكنلقى السخانة 38,9. Étant donné que j'étais dans un pays à risque, j'ai suspecté le coronavirus. Donc premier réflexe هو عيط le numéro 141 وطلبوا مني باش نمشي عندهم لمصلحات COVID-19. Donc داروا لي un prélèvement nasopharyngé et m'ont gardé sous surveillance pendant 24 heures بيد ما يخرج le résultat اللي كان positif. Comme pour tout résultat positif, la conduite à tenir et la mise en quarantaine. Donc ما قدرتش نفلت منها. Je devais être isolée pendant une période minimale de 14 jours à l'hôpital. اول حاجه قالوا لي لي ميدسان فاش عرفت راسي بوزيتيف هي ما تخلعيش سي ريان دو غراف سي جوست اون غريب. دونك ديجا سا ما راسوري. دوزيامون قالوا لي لبسي بافيت. تروزيامون عيطي لوالديك راه ما غاديش تباتي في الدار اليوم. ensuite جات عندي اون ايكيب دو ميدسان داروا معايا ان انتروغاتوار باش ياخذوا من عندي لي كوردوني ديال كاع الناس اللي كنت اون كونتاكت معاهم دوبوي مون اريفي. اتصلوا بهم وقالوا لهم vu que vous étiez en contact avec un cas confirmé خاصكم ديروا ان كونفينمون ديال 14 جور. و كانوا كيمشيو عندهم دي زيكيب ميديكال كل نهار باش ياخذوا لهم لا تمبيراتور و pour voir si tout allait bien. Alors j'étais hospitalisée à l'hôpital Ibn Zor اللي معروف بالمامونيه في مراكش. شنو هما لي سوان اللي داروا ليا في لوبيتال؟ والحمد لله الحاله ديالي كانت مستقره، ما احتاجتش لي ميزور دو ريانيماسيون. دونك c'était juste une surveillance. Ou bien sûr عطاوني le traitement à base de chloroquine et d'azithromycine à prendre pendant une durée de 10 jours. شنو هما les choses اللي كانوا interdites؟ Franchement rien n'était interdit, on pouvait tout faire. Et المهم ما نخرجوش من السيرفيس. كيفاش تعاملوا معايا les médecins؟ Franchement je n'ai pas les mots ou je ne les remercierai jamais assez. الحمد لله تعاملوا معايا مزيان، ماشي حيت طالبة الطب ولا حين جابارتيان au corps médical, loin de là. كانوا كيتعاملوا de la même manière avec tous les patients hospitalisés dans le service. وكانت معاملة زوينة بزاف وطيبة. وشنو قالوا لي ندير فاش رجعت للدار؟ tout d'abord un confinement ديال 1 ou 2 semaines في بيتي، نبعد على لا فامي ونبقى ديما لابسه بافيت. ولا كيستيون هي واش عاديت شي واحد في دوك الناس اللي كنت معاهم اون كونتاكت؟ لا ريبونس اي نو. الحمد لله ما عاديت حتى شي واحد و جو سوي فريمون تري كونطونت و سولاجي. شنو كنصح الناس باش ما يتصابوش بالكورونا فيروس؟ هي ما ديروش بحالي. انا جافي بري لي شوز على ليجير و جو ريغريت انورميمون اليوم حيت c'était une expérience très difficile à vivre. Et si j'ai un message à vous transmettre هو عافاكم، الله يخليكم، بقاو في ديوركم و respectez les mesures de confinement. راه c'est très sérieux و les médecins travaillent jour et nuit باش يحاربوا هاد le coronavirus. و pour faire face à cette crise sanitaire ils sacrifient leur vie, leur famille pour venir en aide aux personnes qui en ont besoin. الله يخليكم، عاونوا les médecins. Un geste qui est très facile à faire اللي هو تبقاو في ديوركم. وشكرا.